اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم جيئن ته دوست اڄ پاڻ وري ٻي ويڊيو سان حاضر ٿيا آهيون. السلام عليڪم يا علي مدد پنهنجي يوٽيوب چينل تي مان توهان کي ڀليڪار چوان ٿو. دوستو اڄ پاڻ ڊزائن ڪنداسين هڪ دڪان جو وزٽنگ ڪارڊ يعني هڪ دڪان جو وزٽنگ ڪارڊ ٺاهينداسين جنهن تي نمبر لکيل هوندا، نالا، ايڊريس سڀ شي لکيل هوندي. مان پهريان توهان کي هڪڙو ويڊيو سيکاريو هيم جنهن ۾ سڌي ڪارڊ ٺاهيون پيا، هن ۾ ٻيو ويڊيو ٺاهيون ٿا جنهن ۾ پاڻ سڌيء ۾ وزيٽنگ ڪارڊ ڪيئن ڊزائن ڪنداسين. مان سڄا اهي پهريون الريڊي مان هر شي توهان کي ڏيکاريان پيو لکي ڇڏيو آهي جيئن پنهنجو ڪجهه ٽائيم بچي سگهي ۽ پاڻ جلدي ۾ سکي سگهون ۽ ٿوري ٽائيم ۾ پاڻ سمجهي سگهون. هر مواد مون وٽ لکيل آهي پهريان صرف پاڻ هينئر هاڻي بلڪل لکنداسين سهڻي نموني سان هڪ وي آء پي ڪارڊ دڪان ٺاهينداسين. ان کي پهريان اسٽارٽ ڪندا آهيون پنهنجو ويڊيو. پهريون مان سان لکيو آهي شمباڻي، شمباڻي لکيو آهي جيڪو کڻي ڪري هاڻي رک سان رکنداسين هتي شمباڻي. اسٽائل سيٽنگ ڪيون ته جيئن سينٽر ۾ ٿي وڃي. ٺيڪ آ دوستو اهو ٿي ويو شمباڻي. شمباڻي سائين لکي ڇڏيوسين. هاڻي ٻيو لفظ اسان کي لکڻو آ هن سائيڊ تي شادي ڪارڊ لکڻو آ ادا. شادي ڪارڊ ۽ سپر اسٽور لکڻو آ اهو پاڻ. مان سڄو معنيٰ مڪمل پهريان جيڪي الفاظ هيا سڄا ٺاهي ڇڏيا آهن. توهان کي مان وري سمجهايان ٿو ته هاڻي ان کي ٺاهڻو آ اسان کي ڪمپوز ڪرڻو آ. لکيل هر سڀ ڪجهه لکيل آ مون وٽ. هاڻي ادا هيٺان لکڻو آ سپر اسٽور لکڻو آ. هاڻي سپر اسٽور مان پهريان ئي لکي ڇڏيو آهي اهو به هتي کڻي اچي رکنداسين هتي ته جي پنهنجو ڊزائن تيزيء سان ۽ جلدي جلدي ٿيندو وڃي ته پنهنجو ٽائيم ۽ ويڊيو ننڍو ٿي وڃي. مٿان لکنداسين اسان سرپرست اعليٰ. هتي نالو لکيو آهي سرپرست اعليٰ لکيل اٿس اهو آهي. ٺيڪ آهي دوستو هاڻي پاڻ کڻي اينداسين سائيڊ تي. هي مان جيڪا آهن لڪيرون ڏيکاريندو وڃان ته هي لڪيرون پوء هتي پاڻ هن کي ڊزائن ڏيندا آهيون خوبصورتي لاء. هي لڪير توهان کي جيڪو رنگ سمجھ ۾ اچي اهو ڪري سگهو ٿا، رنگ چينج ڪري سگهو ٿا، ڪجهه به ڪري سگهو ٿا، اهو توهان جي بلڪل هٿ ۾ آئي آهي ۽ بلڪل اوپن فائل آهي. توهان کي ڪنهن شيء جي دقت انشاء الله نه ڏکيائي نه ٿيندي، ڪنهن شيء جي به توهان کي انشاء الله پريشاني نه ٿيندي. اسان جي اها ڪوشش آهي ته اسان جي دوستن کي ڪنهن قسم جي اسان جي طرفان پريشاني نه ٿئي. بلڪل هي اوپن فائل آهي، توهان کي مان مفت ۾ ڏيان ٿو. بلڪل توهان هن کي آساني سان پنهنجي ڊزائن ٺاهي ڪري روزي ڪري سگهو ٿا. هاڻي هن کي وري ٻي ڊزائن خوبصورتي پاڻ هن کي هتي ڏينداسين. هتي نالا اسان لکنداسين. هتي ٿورو هنن کي سائيڊ سان ڪيون ته جيئن هن کي ٿورو صحيح ٿي سگهي، جيئن پاڻ کي ڪا به ڏکئي پيش نه اچي. ڪڏهن کڻنداسين هنن کي ته پنهنجو ٽائيم ڪافي الائي بچي ويندو، ڪم به پنهنجو ٿي ويندو انشاء الله ٿوري وقت ۾. مان هي لکي ڇڏيا آهن اڳ ۾ ئي لکيل آ شادي ڪارڊ طور لکيل سنت طور ڪارڊ لکيل آ، ٻيو لکيل آ خيرات ڪارڊ، ٻيو لکيل آ تنظيم جا ڪارڊ، معنيٰ مڪمل اسان وٽ تيار ڪيا ويندا آهن مڪمل لکيو آ. ٻيو هن کي ڏينداسين خوبصورتي لاء اڃا هڪڙي ٻي شيء ڏينداسين هتي هن کي پينا فليڪس پرنٽ، هن کي پينا فليڪس پرنٽ هتي هي لکيل آ جو ارجنٽ معنيٰ خوبصورت ڊزائن تيار ڪيا ويندا. بلڪل توهان معنيٰ هي اوپن فائل آهي، ڪنهن به قسم جي نه هن ۾ رڪاوٽ آ نه ڪا پاسورڊ آ، ڪجهه به ناهي، بلڪل آسان آهي. توهان هن کي استعمال ڪري پنهنجي روزي ڪمائي سگهو ٿا. اسان هن کي ڏينداسين هاڻي جيڪي نالا اسان کي مليا آهن پروپرائيٽر جا. ويٽ ڪنداسين. ويٺيون آهي شيڊ هن کي به هيٺ ڪنداسين. هن کي ٿورو هيٺ ڪنداسين ته جيئن ٿورو هن کي مٿي ڪيون ٿا جيئن بلڪل اوپن فائل آهي توهان هن کي ڪاٿي به استعمال ڪري سگهو ٿا توهان کي ڪائي به ڏکيائي نه ٿيندي انشاء الله. وري به اسان جا نمبر آهن توهان رابطو اسان ڪري سگهو ٿا واٽس اپ نمبر آهي بلڪل اهو توهان کي هر وقت انشاء الله آن ملندو جو اسان جو پيج ٺهيل آهي يوٽيوب جو به يوٽيوب جو اڪائونٽ آهي اسان جو پيج ٺهيل آهي فيسبوڪ جو توهان ان تي بلڪل رابطو ڪري سگهو ٿا ٺيڪ آهي دوستو وڌيڪ هي آهي پروپرائٽر ٺيڪ آهي دوستو هن کي ٿورو سيٽنگ ڪيون ٿا هاڻي سڄو ويڊيو بلڪل توهان هن کي خوبصورت پنهنجي حساب سان وڌيڪ ڪري سگهو ٿا اسان ته تڪڙ ۾ ٺاهيو آهي جلدي جلدي ۾ جيئن ته پنهنجو ٽائيم بچي سگهي توهان کي وڌيڪ ٽائيم هوندو توهان پنهنجي مرضي سان ڊزائن ڪري سگهو ٿا هي جي ايڊريس آهي ٺيڪ آهي دوستو اهو توهان جو وزيٽنگ ڪارڊ تيار ٿي ويو آهي هي وقت هن وقت ويڊيو هن ويڊيو آهي اڳلي ويڊيو تي ڏيندا اسان کي اجازت.